ٿر جو هڪ ڀلوڙ شاعر امر راء سنگهه راجپوت لکي ٿو. پارڪر جو پوڙهو ڪولهي چوي ٿو. آئون ڪولهي آهيان، منهنجي بدن تي چولي به ناهي، پر ڪارونجهر کي ڏسي اسان کان هر ڏک ۽ بک وسريو وڃي ٿي. ڪارونجهر اسان جو وستر آهي، ان کي ڪوري اسان کي وسترين اگهاڙو نه ڪيو. ڪارونجهر اسان جي پيٽ جو وندر آهي، ان کي ميساري اسان کي بک نه ماريو. آئون ڪولهي آهيان، هن وطن جو سپاهي آهيان. ياد رکڻ گهرجي ته سپاهي جي حقيقي عظمت سپهه سالار کان به مٿي هوندي آهي. ڇاڪاڻ ته سپهه سالار صرف حڪم ڏيندو آهي ۽ سپاهي ميدان جنگ ۾ پاڻ ملهائيندو آهي. مون صدين کان پاڻ ملهايو آهي. ڪڏهن راڻن لاء رت وهايو آهي ته ڪڏهن رعيت لاء رڻ جي ميدان ۾ قهر بڻجي ڪڙڪيو آهيان. پر بدقسمتي سان مون لاء ڪنهن به پگهر ناهي وهايو. اهو پوتاميل پاڻهي تاريخ ڪندي. پاڻ ڪارونجهر جي ڪورجڻ تي پنهنجي اندر جو آواز ٻڌايون ٿا. آئون ڪولهي آهيان، منهنجو ماهه جسم تي ۽ ساهه ڪارونجهر ۾ آهي. ڪارونجهر ڪورجي ويو ته منهنجو ساهه نڪري ويندو. منهنجي ڪل پونجي اهو جبل آهي، جنهن جي پٿر ۾ منهنجي تاريخ ۽ تهذيب سمايل آهي. ان ڪوهه ڪارونجهر جون ڪڪريون اسين پنهنجي نياڻين کي ڏاج ۾ ڏيندا آهيون، ڇاڪاڻ ته هي جبل اسان جي زندگي جو زيور آهي. ڪارونجهر سان وڌيڪ محبت جي ته خبر ناهي پر آئون پنهنجي زال جي هنج ۾ ڪڏڪندڙ پنهنجو ٻار ڏسي ايترو خوش ناهيان ٿيندو ايترو خوش ناهيان ٿيندو جيترو ڪارونجهر جي چوٽي تي ٽهوڪندڙ مور ڏسي سرهو ٿيندو آهيان. مون کي پنهنجي ساهن کان اوڏي سرتي جا ساروفا ايترا ناهن وڻندا جيترا ڪارونجهر جا اوچا پهاڙ موهي ماريندا آهن. آئون ڪولهي آهيان منهنجو رنگ ڪارو ۽ تهذيب اڇي اجري آهي. آئون گگر لاهي پيٽ گذران ڪيان ٿو، پر پنهنجي ڌرتي کي وڪڻڻ جو سوچي به نٿو سگهان، ڇاڪاڻ ته منهنجي رت ۾ ان روپلي ڪولهي جو خمير سمايل آهي، جنهن ڪارونجهر خاطر پنهنجو ڪنڌ ڪپايو هو پر جهڪايو نه هو. آئون ڪولهي آهيان، ڪارونجهر منهنجو بابو آهي، منهنجا ٻار ڪارونجهر جا رانديڪا آهن، ڪارونجهر منهنجو ديوتا آهي، آئون ان جو پوڄاري آهيان، ڪارونجهر منهنجو وطن آهي، آئون ان جو باشندو آهيان. ڪارونجهر مون لاء ماء جي هنج آهي، ماء جي هنج کان مٿي دنيا ۾ ڪا به محفوظ جڳهه ناهي هوندي. ڪارونجهر آهي ته منهنجو وجود هر وار کان محفوظ آهي، ڪارونجهر اسان جي وجود جي بقاء جو سوال آهي. هي جبل انگريز سامراج سان وڙهي ورتل آجپي جو اجرو اهڃاڻ آهي. هن سان اسان جو ازلي ارتباط آهي. ياد ايندي آهي. هن جا گهيڙ گس اسان کي ائين چٽا ياد آهن جيئن ڪنهن ماء کي پنهنجي نڀاڳي پٽ جون عادتون ياد هونديون آهن. آئون ڪولهي آهيان، منهنجي ٻولي فقط ڪارونجهر ئي سمجهي سگهي. اهو ڪارونجهر جنهن جي ڀورڙي.